ننابرو زقالس هركوت سرحتنيا فلويد كم زبز حساب بسنكي لبدا كورونا فيروس عدو الكوينو زغنيهيو اتي ابز غزي كاب امريكا نقيلو اب كالك فالات عالمنا من العال فتيرو زركب قتلوت دما اوش تفرق ساعات يغاطيمو زحالف سوني 25 غنبت زصليم امريكاوي اميني بوليس ناب تركب غروسري اتيو باكو شغارخ غز $20 يخفلمو بونو حدا عامل سنع غنزب كفيل نقبل سرحتنيا نايت غروسري نبوليس حبره فلويد عامل نايتا استقتللا غروسور بمنبارو مسونانيا مايك ابو ماياله صبو ركب نبرو قدم حجي نابتا غروسور خمص كله زخونه ناي معغرغار وي مدنغار تغبارات فصيمو خمزي يفلط دمايو ابو ماياله زطقس انتهونه جن ابتا علت ابوتا سرح زنبره من اسي سرحتنيو يوم እዚ ሰራሕተኛ በመስተ ተሰኒፉ ወንኡም ቁጻር ሲን ኾሎ ይመጽን ክብልውን ተወሳኽ ጥቆማ ሂብዩ ፍሎይድ ሽጋራ ገዚኡ ካብት ከባቢ ከይርሓቀ ምስክልተ ኣብ መኪና ዝነበሩ ብጾቱ እንዳዓለለዮም ፖሊስ መጽየሞ ካብቶም ክልተ ፖሊስ እቲ ሌን ዝስሙ ሽጉጥ እንዳወጣወጠ ካብ መኪና ክወርድ አዘዞ ገበን ከምዘይ ብሉ ክሕብሮም ኣብ ዝፈተኑሉ ድማዩ እቲ ጉዳይ ክረሳሰንን ሞት ዘስዓበ ገበን ክፍጸምን ዝኻለ كبرات تخطاتلتي إريزارا إنترتينمنت نمأتودا أمبر مسموت فلويد بزتا أساسر بوزح كم سمعكمن كم زرعكمن فلوتيوم كابز قتسيلنا دحرموتو زفحر زلو دوغول مستيرات وصيت مرمرا ريسو مسممصا ترامب زوسخ زلو عليتاونت نقتلوتو زغبر زلو زخرن كالئن كنتن كفينا سناي مكتتال بروبع 3 سنة تزرجها وصيت مرمرا ريسا جورج فلويد كم زنصرو تسكامي كورونا فيروس كم زنبره زحبريوم از 20 ገጽ ጽሑፍ ዝሓዘ ውጽኢት ምርመራ ንመወገዲ ብርቱዕ አንዛ ዝጠቅም ፌንታኒል ከምኡን ሜታምፌታሚን ዝተባህለ ናይ አእምሮ መድሃኒት ወሲዱ ምንባሩ ዘረጋግጽ ሓበሬታ ዘርጊሕሎም بدكتور أندريو إم بيكر استفرمه وصيت زمرمرا فلويد 3 ميازيا مسلو خفات كوفيد 19 تمزغيويو كورونا فيروس ملكت كير اين سومنات كتصنح كم زخيل استفلاليو مصنعات ينصرو نوسو دما كافتاس تلخفلا كساب زموتلا علت بزي ملكت تصنيح خون كم زخيل يحبر بتوساخي حمام لبي سقط دمن نافريكاوين امريكاوين ببزح زغاطم ناي قيحت وايوتات دم حمام سيكل سيل ديزيزن كم زنبرو يتقاس طنقموتو گن ازي نبرن بيت صحفة حكمنا ومرمرا هيمبين كاونتي مخنيات قتلت فلويد تركتا استنفاسو كسامو قرات زبتصح كسادو مستجفلقه لبو سرحق قاريصا كبلي دمديموم نزراغود امنا يرس قربوتو گلصو لعلواي كنفرو منكبون كورنا عيدون غونص او ملكتات كم استرخبون وصيت زمرمرا يوسخ اخبار حقي كفله هاجر مينيسوتا كيت إيلسن فلويد اگداسن تفقارين نيرو واغا هيوتور كاشاي كونن نو نعاخمن فتح نصو علنا كم نعوتينا دما نامن نتي ابقدم عالم اسق قتلت فصمه بوليس تشاوفين كال اي درجه قتلت كسي قريبلو زلعل فردي ناي كمزا عينت جبن كاب 12 عامت منفقن كساب 4 عامت يو كبليو ابزم محلالفو ملخت زغلت اتوم جبن كفصم يدوم اطاميروم مستعذبو 3 بوليسون نخال اي درجه قتلت دغيفكم زبل كس قريبلهم كساب ناي $800 واحد كتخلو تزاز تمحلالفلهم كال دحيروز تزرجحه اگر رمضان تادما قتالي درك تشاوفينن فلويدن اب حد كلب كم اخبرت صدتا خوينوم نلل 10 عامت يسرحو خمس نبرو زحبريوم ونايت نايتي إلنويفا رودوز تبالت كال زخونت مايا سانتا ماريا تشاوفين ن10 7 عامتات اب ترف غزيوم سانا سرحيو مس فلويد زسرحلو ساعاتاتون تمساسالي نيرو انت هونه گن تشاوفين امناي دگه فلويد ما اوشتي صدتا يقوطاصور منبارومي اتفللي كتبل ن KSTP ገሊጽ አላ ሳንታ ማሪያ ንባህሪያቱን ብዝምልከት تشاوفين حد وان بزي مخنيات مسعماويل ناي مغريچاون كساب منبع فليت مالت بيبر سبراي ناي منفح عمل زنبورو گينتيو بمبال تمسكر نغونص زقاومن مسب صبوق محزنات ناي مفتار بحر نيرون كتبل زودسوتو فلويدن از بوليسن منالبات ابز سرح زفلمه متهلخ نيرومي خوندو زبل حتون يلعلالو كال اقالبو السحابه قداي فلويد بورن ستار مالت سرح فيلم وسيباون تفت كم زنبره زغلص حبريتايو ابز بقندو نمنسيات ماكل زغبره مرئيت سغا وركب فلويد زلاند لورد مالت وانا غزا زبل توسخ قصل سم زحاز فلويد حبيب شو ابز بحال ناي بورن سايت مسكينبرلي برينكسن نليل تايجرن سمن نفسن شيطان زنبرا دق انستيو مسرح دما يغلص ازي زي سنه مغباراو فيلميتات زفرت كال بسلام عرف ابت زقصل عالم قسانت يسعبكا
ቀተልቲ ምሕረት ክረኽብዮ ብሎምን ፍትሒ ንጆርጅ ፍሎይድ ክብል ብመንገዲ ወግዓዊ ገጽ ትዊተሩ መልእኽቱ ብምትሕላፉን ኣብቲ ትካል ይሰርሕ ከም ዝነበረ ዘነጽር ኮይኑ ቀሪብሎ ኣብዚ እውን ከም ሕቶ ዝተልዓለ ቻውቪን ነዚ ከም ተወሳኺ ኣትዮ ኸውን ዝኽእል ስራሕ ፍሎይድ ፈንፊኑዶ ን10 ዓመታት መሳርሕቱ ዝነበረ ክንሱ ዕድል ኣብ ዝረኸበሉ ክቆትሎ ወሲኑ ዝብል እዩ ከም ዝፍለጥ ብዙሓት ደቂ ኣንስትዮ ናብራ ከቢድዎን ወይ እውን ብኻልእ ውልቃዊ ጉዳያት ናብ ምንዝርና ከኣትዋ ይግደዳየን ብልክዕ ቁኑዕ ዋላ ይኹን ምስጉን ባህርያት ከም ዝነበሩ ዝግለጽ ፍሎይድ ምናልባት ኣማራጭ ሲኢኑ ወይ እውን ሸጊርዎ ዝገይርዋኑ ፈትዩ ረድዩ ንዝኣተዎ ስራሕ ሕጂ ከም ሓደ ነጥቢ ኣምፂኻ ምግዋሕ ስለምንታይ ምናልባት እቶም ልዕሊ ዓቐን ጽልእ ጸለምቲ ዘለዎም ዓሌታውያን ጸዓዱ እዚ ዓለማዊ ኣቓልቦ ረኺቡ ዘሎ ጉዳይ ካልእ መኣዝን ንምትሓዙ ኣብ ሕሉፍ ድሕረ ባይትኡ ስሙ ክብልል ዝኽእል ነገር ንምቅላዕ ሓሶው ድሕሪ ምባል ነዚኣ ረኺቦም ክኾኑ ይኽእሉ እዮም በዚ ንወዲ ከምዝን ተሰናኺሉ ፍትሒ ንጸለምቲ ዝጽውዕ ማዕበል ተቃውሞታት ጠጠው ከም ዘይብል ግን ብስግኣት ኮሮና ቫይረስ ከይተሓጽረ ዝካየድ ዘሎ ሰለማውን ጎነፃውን ሰልፍታት ምሂሮም ይኸውን بحاموس 4 سنة سدرابيت زمواتي كان كتما مينيابوليس جيس جاكسون أما حداري مينيسوتا تيم والتز شماغل مينيسوتا آمي كلوباتشر كنتيبا مينيابوليس جاكوب فرين بأما إزغوط أر حزب تسنيوم أب نوروز سنترال يونيفرسيتي مينيابوليس نايزخل سنسرعات أبزا كايدلو تبقى سدراموات زخونة كراب لجورج فلويد زقتلو لبدا كورونا فيروس زيكونه لبدا عليتاو نتن مكفال نيو كبل مدرس ميعيو سري عليتاونت سريت وصنحه محبر قطباوي ادلو كوغد زصوع سلماون غونصاون سلفتات املا غزاتات امريكا بمخساتو دما اشاقال خوينلوم ناب هاجرات اوروباون فخم اندابله بملحبو لبدا كورونا فيروس توسيقو شاقلوت معرباوያን هاجرات لعزخونه غزي بيسو يركب سلف محدار دوب افريقات مال عربي 5 سنه كملسه جبري اسقاقتلت فلويدن تقواماوي عليتነት ማለት ኢንስቲቱሽናላይዝድ ራሲዝም ጸላም ዓርቢ ዝተሰሚየት ዘመተ ከካይድ ውዒልሎ ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ኣብ ጉዳይ ቅትለት ፍሎይድ ዝግባእ ግብረ መልሲ ብዘይ መሃቡ ክንቀፍ ጸኒሕዮም ክልተ ርብዒ ካብ ህዝቢ ኣሜሪካ ኣብ ዘበነ ስልጣን ትራምፕ ዓሌታው ምትፍናን መሊሱ ቢኢሱ ዝብል እምነት ኣለዎም ካብ ኣባላት ሰልፊ ዴሞክራትን ሪፓብሊካንን ዘሳተፈ መጠነ ሰፊሕ ዳሳስ ከም ዘመልክቶ እቶም 67 ሚታዊት ትራምፕ ኣመንጎ ዓሌታት ዘሎ ምትፍናን ክብእስ ኣኽኢሎ ይብሉ በኣንጻር ናይዚ ግን እዚ ፕሬዝዳንት ኣብ መንጎ ዝተፈላለያ ዓሌታት ዝምስረት ዝምድና ብዓለም ደረጃ ዓርሞሽ ቁጠባዊ ሓይሊ ክፈጥረልና ይኽእል እዩ ወርሑ ጉንበት ብመዓልቲ ማዕርነት ክዝከር ኣለዋ ብዘያፈላለየ ዓሌት ሕብሪ ቆርበት ጾታን እምነትን ኩሉ ኣሜሪካዊ ብሓደ ዓይኒ ክጥመት ይግባእ ዝሓለፈ ሰሙን ዝረኣናዮ ክድገም ኣይንፍቅድን ነዚ ንምውጋድ ተላዒሉ ዘሎ ንለውጢ ዝጽውዕ ምንቅስቓስ ፍሎይድ ሓንሳብ ተስኡ እንተዝሪኦ ክንደይ ደስ ምበሎ ብመንጽር ምጽዋዕ ማዕርነት እዚ ምንቅስቓስ ኣዝዩ ብሉጽ ነገር እዩ ክብል መዳዓዓሲ ዝበሉ መግለጺ ሂብ እዩ ኣኽበርቲ ጸጥታ ልዕሊ ሓይሊ ሓፋሽ ዓቕሚ ከም ዘይብሎም ብምእማን ኣብ ዝተፈላለያ ከተማታት ኣሜሪካ ተንበርኪኾም የቕሬታ ክሓቱን ማዕረ ሰልፈኛታት ንፈትሒ ክጽውዑን ይረኣዩ ኣለዉ كنتيبا واشنطن موريلا بوسر دما تمال عربي 6 سنه نعبن موغاد ببزح قصري زتوافر وتهدراتن اخبرت ጸጥታን ቁጽሮም ክንኪ ዝጠልብ ጽሑፍ ና ፕሬዝዳንት ትራምፕ ምልአኹ ይግለጽ በሐፈሻ አገባብ አሰራርሓ ምምሕዳራት ፖሊስ ኩለን ግዝኣታት ኣሜሪካ ምትዕራይን ምግባር ተበግሶታት ይውሰዳሎ ب17 سنة 2015 ون ኣብ ቻርልቶን ኢማኑኤላ አፍሪካን ሜታዲስት ቸርች ኢፖስኮፓል ኣብ ዝተባሃለ ቤት መቅደስ ትንፋስ 9 ኣምናይ መጽሓፍ ቅዱስ ትምህርቲ ዝነበሩ ጸለምት ዝወሰደ መጥቃዕቲ ዶላር ሩፍ ብዝተባሃለ ኣብ ልዕልና ጻዓዱ ሕሉፍ እምነት ዝነበሩ መልእሰይ ምፍጻሙ ይርስዓን እዚ ወዲ 21 ዓመት ገበነኛ 10 ጥሪ 2017 ናይ ሞት ፍርዲ ተቐቢሉ እዩ بشحن شمونتميتن عيسران ون إذا كابتنتي سألنتي نمسلومن كالو قداياتن يزتيولا كم زنوبرو تتكاس بيتا كريستيان بأما حدر تشارلتن مدكعت وريدوا 5 قاصلات زحبر صحف علو سلازي دولار روف أبلع سألنتي قبل مفتام كاب إن حقوتاتو زورسو مخانو مجنزابي كال ኣብዚ ግዜ ዓሌታውነት ምውጋድ ዝግበር ዘሎ ሰፊሕ ምንቅስቓስ ምዕራባውያን ኣብ ታሪኽ ንጸሊም ቆርበት ዘውረድሉ መሪር ግፍዒ ብግቡእ ተገንዚቦም ንለውጢ ክሳብ ዘይተበገሱ ፍትሒ ክነግስ ሕልሚ እዩ ጄምስ ባልድዊን ዝተባሃለ ኣፍሪቃዊ ኣሜሪካዊ ደራሲ ብግዙፍ ብስሕን ሓይልን ንዓና ዘይሳተፈ ታሪኽ የለን ክብል ዋላ እኳ ጻዓዱ ሕብረተሰብ ኣብ ታሪኽ ነብሶም ኣልዒሎም እንተጽሓፉ ዓለም ብኩሉ መዳይ ናብ ዘላቶ ደረጃ ምዕባለ ክትበጽሕ ጸለምቲ ደፋእ ሓይል እንዳሃለዎም ኮኔልካ ክጉሰይ ምድላዩ ነቐፌቱ ኣስሚዕዮም ብዙሕ ግዜ ክዝመር ንሰምዖ ነብሰ ውዳሴታት እንተዳሃልዩ ኣሜሪካ ብሞራል ዝተቐየደት ሃገር እያ ኣባጅጎን ዝጸበቐ ዕላማ ክብል እዩ ንኣሜሪካ ፈጢርዋ
بأشمور نأفريقاوي ወይ ኤሽያዊ ዘርኢ ዘለዎምን ንተኸተልቲ እምነት ምስልምናን ኣብ ኣሜሪካ ገበናት ዝፍጽሙ እቶም ጉላት ሕብረተሰብ እዮም ክብሉ እውን ዘይስምዑ ይኮኑን David Reef after Impress of Forgetting Historical Memory and Its Ironies ዘርእስታ መጽሓፉ ታሪኽ ሕሉፍ ይነግረና ዝኽር ድማ ኣብ ሎሚ ንሕሉፍ ታሪኽ ብኸመይ ንጥቀመሉ ይሕግዘና ክብል ፈላልዩ ከቐምጦም ፈቲኑ እዩ حبرات منግስታት ኣሜሪካን ኤውሮጳውያን ሃገራትን ክብሪ ታሪኽ ምዝኽሪ ሲቪል ከመዓራሪኦ እንተኾይነን እምበኣር እቲ ኣቐዲመ ከም ኣብነት ዘምጻኽዎ ኣማሓደርቲ ቻርልተን ኣብ ልዕሊ ቤት መቕደስ ኢማኑኤላ ኣፍሪካን ሜቶዲስት ቸርች ኢፖስኮፓል ዝፈጸምዎ ገበንን ራብዓይ ወይ ሓምሻይ ዝርኦም ዲላር ሩፍ ትሽዓተ ጸለምቲ ኣብዚ ቤት መቕደስ ዝቐተለሉ ኣጋጣምን ከምኡውን ኣብ መንጎ ዝሓለፈ እዋን ብፖሊስ ምስትንፋስ ጸጊምን ኢሉ እንዳወየ ኣብ ኒውዮርክ ዝተቐትለ ኤሪክ ጋርነርን ጆርጅ ፍሎይድን ዘሎ ምምሳል ጠንቁ ካብ መሰረት ባሕጊጎም ከወግዱ ዘይብገሱ እዚ ሕጂ ኣብ ፈቐዱ ከባቢታት ኣሜሪካን ኤውሮጳን ዝካየድ ዘሎ ተቃውሞታት ዋጋ ኣይክህልዎ ጥራሕ ዘይኮነ ድሕሪ ውሑድ ዓመታት ተመሳሳሊ ገበን ምዝፍጸሙን ዘገርም ኣይክኸውን እዩ ብላክ ላይፍ ማተርስ ህይወት ጸለምቲ ኣገዳሲ እዩ ኣብ ዘለኹሞ ሰላምን ጥዕናን እንዳተመንኹ ይፋኖ